مڪرم حاڪم خان چاچڙ جا به چهرا ڏٺل نه آهن، ان ڪري نالا لسٽ تي ٿا چوڻا پون. توکي ته پايو آهي پر هڪڙو منٽ نه هيڏا رڳو سڀ ڪم اڃا دعا ڪر جي 30 رارا گهٽن ڪلهه رڳو انٽرويو ويا صافي جي ٿورا نه حاجي عارفا محمد خان پهچو آهي. دوستو مقدم ڄام غلام ياسين چاچڙ صاحب، محمد علي خان شر صاحب، حاجي احمد جا اسان گادي نشين درگاهه جا ويٺا سائين پير سيد سجاد شاهه جيلاني، محترم سائين شمشاد خان شر صاحب، سڀني آيل مهمان کي تحفو صاحب دين خان ڀيو صاحب، ڀيو به پنهنجي قوم جو سردار آهي. ساجن خان ڀيو صاحب ايس ايڇ او اسان جو تمام هڪڙو محبوب ليڊر ويٺو آهي ۽ محترم جناب صاحب چانڊيو صاحب. تاڙي لڳي تاڙي لڳي تاڙي وڄايو مهمان سڀئي پنهنجا مهمان خاص ڪري هي اسان جي اپر سنڌ کان آيل مهمان شمشاد شر شمشاد شر شمشاد خان شر صاحب جو مهربانيون شمشاد شر صاحب آئي ڪرو مهرباني لڳي تاڙي شمشاد شر صاحب ڊسٽرڪٽ ڪائونسل ميمبر پاڻ ڊسٽرڪٽ ڪائونسل جو ميمبر به آهي خيرپور. S H O Kakri S H O Jhakri O Khebrani. S H O Khebrani. S H O Khebrani محترم مانوارا سائين بشير چانڊيو صاحب. فوٽن واري گذارش آهي ته توهان به اهو انگريزن جي سسٽم آهي ته فوٽو لاء به وڏو هڪڙو الائي ڇا هي چاهي هوندو نه هيئن هيئن هوندو نه اهي وٺو. سائين ٻوچا هڪ ٻئي اسان جي گلدستي مهمان کي اچڻ جو تحفو مون مشترڪه نالا ورتا آهن وري به آئون نالو وٺندو وڃان ته قومي جسمدار شريعه خان شر صاحب، حاجي خان چاچڙ جو خاندان، چيف مقدم حاڪم خان چاچڙ، مقدم ڄام غلام ياسين چاچڙ، محمد علي خان شر صاحب، پير سيد سجاد شاهه جيلاني، شمشاد خان شر صاحب ۽ محترم سادن خان ڀيو صاحب، لالا اظهر. اسد علي ڀٽو، وڏو سهراب خان وساڻ ايڊووڪيٽ ۽ پاڻ ڊسٽرڪٽ ڪائونسل جو ميمبر به آهي. جي جي جي. پير سجاد پهريان تعليم ٿو رهي، سائين جو شهزادو آهي، ان جا مهمانن عبدالغني سمون صاحب کي اجرڪ، سما سنڌ جا والي، سما تخت ڌڻي، اڄ به ان جو سردار اسان ڏي سيکاريو آهي، سردار جاويد احمد سمون صاحب، محترم جناب شاهد علي کوهارو، مانارا سائين شاهد علي کوهارو صاحب. ۽ محترم جناب فهد علي جلباڻي. اڄ سي قومون اهڙيون هجن، ڪٿان شر، ڪٿان چاچڙ، ڪٿان جلباڻي، ڪٿان ڀچا، ڪٿان کوسا، باقي فقير مڱرياسي هيٺ ويٺا آهن. لڳي هڪڙي زور سان تاڙي محترم جناب فهد علي جلباڻي جا ۽ قبلا سائين جناب وڏڙو سهراب خان وساڻ، اسد علي ڀٽو صاحب. ان کي اجرڪ لائٽ لڳي وئي ڀلي رات جا 12 ٿين آئون ڪڏهن جي لاء به ڪونه سردار صاحب کي اٿندي ڪنهن کي ها بلڪل ڀلي رات جا 12 ٿي توکي نماز پڙهي آ تو نماز پڙهي آ نماز عيد جي به ڪونه پڙهي. سائين ضمير حسين شاهه سيد ضمير حسين شاهه کي ثقافتي اجرڪ جو تحفو سيد علي نوح شاهه. ڪردار سيد علي نوح شاهه هن سيد جو ساٿ آهي ڏک سک جو گل فقير وارث نوح پوٽو، فقير تاج محمد حسين نوح پوٽو، فقير سليم نوح پوٽو، ڪل ملاکڙي ۾ فقير سڀئي هئا فقير قمرالدين نوح پوٽو. ڪل فقير قمرالدين نوح پوٽي وڏا نوٽ ڏنا 5000 جا يڪا ٻه. ها چئي وڃي عيد ڪر فقير. پڳ مٿي يار ٽوپي جو تحفو پيش ڪندو فقير پير فقير صاحب علي محمد نوح پوٽو. اها صحيح آهي. غلام چين کي انعام ڏيو ڦلن جو قدر دوستو هتي غلام رسول جکرو اها به ڪي ڪا شيء آهي. ها ڳالهه توهان کي ٻڌايان ته اسان علي غلام جکرو ان جو سوٽ بوسڪي ملا بوسڪي ملا سنڌ ۾ ڪرڻ وارو اهو جوان ۽ منهنجا منهنجي مٽ فقير دوستاڻي تي وارا دوستو ٿڌو به تاڙي ويندي لطيف لوٽاڻي مٽاڻي جي وچ ۾ ويٺا رهو ٻي تاڙي زور سان لڳي زور سان تاڙي افسوس آ افسوس آ اسان جي قوم سڌري ڪيئن وطن ڪارڊ جي پٺيان ڪتن جي پٺيان ڊوڙنداسين ڪنهن جي ڳالهه سمجهنداسين تاڙي وڄايو زور سان اهڙي زور سان تاڙي وڏي ڳالهه آ خدا جو قسم هي وڏي ڳالهه آ شهر يار شر صاحب کان ٻي ڳالهه آهي ان کي اسان جي ثقافت لوڪي ۽ ان کي پيش ڪيو ويو آهي تحفو پيش ڪيو ويو آهي پٽڪو پٽڪو پيش ڪيو ويو آهي. ڇا ته هيء قومي سردار پنهنجي پرڪين راڄ جو سردار آهي، ان ڪري هن کي ٽوپي پيل هئي، ان کي ۽ ان ڪري سائين ولي محمد ان کي پٽڪو پيش ڪيو آهي. پٽڪو ۽ ٽوپي ٻئي. سائين ولي محمد پنهنجي سک جو مٽيان جو مائو مشهور آهي ته سيتن جي اجرڪ مشهور آهي. تنهن جي ڪري سيد آباد جي لونگي به مشهور آهي، ٽوپي مشهور آهي. اسان پنهنجي علائقي جي ڏينداسين. وري جيڪڏهن وينداسين شهريار سڀني ته وري گهوٽڪي واريون ٽوپيون پارائينديون. لازمي اهي هر ڪنهن جي پنهنجي علائقي جي هڪڙي سوغات آهي. توهان ڀلا ٻڌايو هتي ڦاٽا ڪهڙا آيو جا. تاڙي وڄايو وري تاڙي هلندي لڳي زور سان تاڙي. رئيس ڪالو خان کوسي پٿر ڳائڻا ناٿو ملاح کي منهنجون مهربانيون. ٿڌ کان آيل هيڏا پهلا سائين حاجي بشير ٿيٻي صاحب جون مهربانيون. حالانڪه پاڻ پشتا پشت زميندار آهي پر هن درگاهه جو پاڻ فقير آهي مريد آهي. شهريار شر صاحب ڪافي ۽ 2000 رپيا زوردار تاڙيون يار تاڙي تاڙي تي تاڙي اسان جي آهي چوکو مڱڻ جو جاٺا ملن جا تاڙي توهان جي آهي. شهزاد صاحب پروفائيل.